دگہ شخصیتے ہم آئی تعلق گوں ایگریکلچر ءَ ایں، گوں زراعت ءَ ایں، و آ ہم استادے، آ ہم وانینی، آئی ہم ریسرچ پٹ پول کتا۔ تو آ مروچی گوں ما ساڑی انت، ما آئی ہم گیشیں جست پرس کنیں و گوں ما ساڑی انت فتح محمد شاہوانی صاحب۔ وش اتکے مارا جا۔ پروفیسر فتح محمد شاہوانی ءِ تعلق ہم بلوچستان ءَ ایں، کوئٹہ ءَ ایں، و آ لسبیلہ یونیورسٹی ءَ ایز اے استاد، ایز اے پروفیسر وتی ہزمتاں پیلو کنگا ایں، و آئی ءَ ایم فل ہم کتا، انو پی ایچ ڈی ءَ انرول ایں، و پی ایچ ڈی ہم کنگ لوٹی ایگریکلچر ءَ وتی سبجیکٹ ءَ۔ ما اے دوئیں واجہاں کہ آہانی تعلق گوں ایگریکلچر ءَ ایں، گوں زراعت ءَ ایں، اے بابت ءَ ما جست کنیں۔ ڈاکٹر محمد شریف صاحب، بندات ءَ تئی نیمگ ءَ رویں۔ ایگریکلچر ءِ وانگ ءِ ارزشت، خاص کر بلوچستان ءِ حوالہ ءَ، چچو آئی اہمیت استیں، چچو آئی واسطہ اسکوپ ءَ، پہ روزگار ءَ، پہ ایدگہ وسیلہ، اے بابت ءَ شرپدار ءَ سرپدی بدے۔ جی۔ ڈاکٹر صاحب، بسم اللہ الرحمن الرحیم۔ یکے ما شمئے منت واراں۔ جی۔ شما منا گوانجتو ادا موقع داتو گالوار کنگ ءَ۔ ایگریکلچر باز یہ اہم سبجیکٹ ہے۔ جی۔ اور باز یہ وسیع سبجیکٹ ہے۔ تو ایشی سرا دائیکا مزیں کارے ءِ ضرورت ہے۔ مئے دہکان کستیں دائیکا ہما روایتی کھڑد کشارا کنگے ہما مئے ابا و اجداداں شے چلنا منا گو ما پیس ڈاڈا۔ جدید سائنس کستیں دنیا نیما آ کبھی گئے آہی مئے دہکان تکا دائیکا چین پوجتو نا۔ تو ایشی باز مزیں اسکوپ ہے، پورا علاقہ اسپیشلی تربت، گوادر اور مئے ہر کی ایریاز کستوں، باز مزیں ایشی امپورٹنس ہے، اہمیت ہے۔ تو ما ایگریکلچر مئے زمیندار دہکان باز محنتی ہے، جی۔ باز محنت کنگے۔ جی۔ لیکن ڈکھ ایش ہے کہ آہیا فائدہ چی ملگ نہ، منافع چی ملگ نہ، آ ملگ چاہیدا سی۔ آئی وجہ ایش ہے کہ جدیدیں سائنس ہے کستیں، آئی تکا دائیکا چی پجگ نہ۔ جی۔ شاید مئے وتی سماجی مجبوریوں، معاشرہ نیما مجبوریوں، ہماہانی وجہ نہ شے مناغ نہ، سمجھا مناغ نہ۔ ایگریکلچر ڈپارٹمنٹ مزیں اے بارہ نیما کوشش کنگے۔ لیکن مئے دہکان دائیکا بلائے پھدار ہے۔ مئے کھجور کستیں، ہمیں مئے والے کھجور ہے، سعودی عرب تا برو، اودا پیکنگ بھی تو مارکیٹنگ بھی نہیں، شودا سے ڈبل منافع کما کے۔ ایون کہ ما کوئٹہ نیما نشتگارو، مئے گرا ادا ایران والا ڈیٹ کھجور کھے۔ حالانکہ مئے کھجور کستیں ذائقہ نیما شے کل نیما the best ہے۔ جی۔ مئے گرا سیب ہے، مئے گرا انگور ہے، مارا اللہ پاک اچھیارے موسم دات کو، مئے گرا ہر چیز است ہے۔ لیکن ما مر ذمہ داری زیرگ چاہیدا ہو، آ مر منافع زیرگ چاہیدا ہو، مئے دہکا دہکان آئیاں شے فائدہ چی زیرگ نہ۔ جی۔ باز جوان۔ جی شرپدارا، ڈاکٹر محمد شریف صاحب بزدار صاحب باز خوبصورتیں گپ جنگا ایگریکلچر حوالہ کہ بلوچستان ءَ یا پاکستان سطح ءَ ہر نیمگا ایشی اسکوپ است۔ شرط ہمیش کہ اے حوالہ کار کنگ بی، اے شعبہ دیما بارگ بی، اے شعبہ سائنس و پولکاری بی، وانگ و زانگ بی، کار بی تو بازیں چیزے دیما کیت و ادے مہلوک ءِ روزگار ءِ وسیلہ بو، پرچہ کہ ملکی سطح بچارے یا صوبہ سطح بچارے، ادا ہر پیمیں موسم استیں، چاریں موسم وتی جاگہ استاں۔ و ہر وڑیں کشت و کشاری بوت کاں، ہر وڑیں پل و میوگ بوت کاں، تو ہر حوالہ مطلب اش کہ سیر و ازگار ایں۔ واجہ شاہوانی صاحب، پروفیسر، تو چے سرپد بے؟ تو وتی فیلڈ ءَ اتکگے، وتی ہوں وتی انٹرسٹ ءَ بگوش کہ تو اے فیلڈ، اے شعبہ سلیکٹ کتا چونیا، و اے فیلڈ ءِ ارزشت و اہمیت بابت ہوں شرپدارا سرپدی بدے۔ جی۔ سر، شما منتوار، شما مارا گپ تران کنگ خاطر موضوع ءَ مرچی دعوت دات، ما ادا آتن۔ تو منی گوشگ ءَ ادا آتوں عرض کنگ ءَ۔ ماشا منی 2010 ءَ ایگریکلچر پشاور یونیورسٹی ءَ ہم نیوز پیپر ایڈمیشن آتا ایگریکلچر۔ ہاں۔ من کہ بابت ءَ گوشگ کہ اسکالرشپ میں ڈفرنٹ ایگریکلچر باز ہستاں۔ ہما اپرچونیٹی منا رستی، رانی باغ آتا تم ایڈمیشن زو، من شدا شو پشاور وتی گریجویشن شہ پشاور کو۔ اچھا، گریجویشن پشاور یونیورسٹی۔ پشاور یونیورسٹی، وتی ایگریکلچر یونیورسٹی پشاور گریجویشن کو وتی ہمودا۔ تو ہمودا ماشاءاللہ آلموسٹ کافی ڈپارٹمنٹ اتنا۔ تو ہمیشی ہما انسپائر بوتم کہ ڈپارٹمنٹ یا پلانٹ بریڈنگ اینڈ جینیٹکس۔ جی۔ کہ ہما توم ءَ ڈیولپ کنن کہ ہمیں چہ فارمر استاں، ہمیں کشت و کشار والا مردم استاں، آوان فائدہ بہ بی۔ جی۔ چونکہ مرچی باندا ہمیں چہ ادا بلوچستان ءَ مئے آپ ءِ کمی است۔ تو ایشی خاطر مارا ہما توم ضرورت ہے کہ آپ ءِ آوان کم ضرورت بی۔ تو ایشا اے بابت منا ایمنی انٹرسٹ بوت، جی۔ ایگریکلچر پلانٹ بریڈنگ ءَ۔ ہاں۔ تو شمئے ماشاءاللہ ڈگری ءَ کو اور ادا منا جاب اپرچونیٹی ءَ گوشی ماشاءاللہ ہمے نیمگ باز جوان است۔ نون 2014 من فارغ بو مارچ ءَ، آلموسٹ من ودن 1 ایئر ءَ یک سال ءِ اندر اندر الحمدللہ منی جاب ہم رست منا لسبیلہ یونیورسٹی ءَ۔ تو اے حساب بابت ماشاءاللہ ایگریکلچر ہمے خاطر واسٹیں فیلڈ ہستے، جاب اپرچونٹی ہستے اور علاقہ خاطر خدمت خاطر ہم باز جوان ہے اور مخلوق خاطر فائدہ ہم ہستے جوان ہے۔ باز جوان۔ جی شرپ دار اشکروکاں، چونکہ ایگریکلچر حوالہ پروفیسر گپا ہاں، دوئیں پروفیسر ہم وت، تو لازم ہے یہ حوالہ اسکوپ ہستے، بلے ملکی سطح ریاستی حوالہ بازیں نزوری ادارہانی بابت ہم یا یہ نیمگا گیشیں دلگوش نہ دیگ ءِ سبب بھی کہ بازیں چیزیں ما ایگریکلچر ءِ زرعی چیزیں ما ڈنا چہ امپورٹ کنیں یا لوٹائینیں، درآمد کنیں، تو لازم اے مئے واسطہ باز تکلیف دہ صورتحال ہے کہ مئے کرا ہر وڑیں موسم از، ہر وڑیں سہولت و آسراتی از، بلے پدا بھی مئے کرا مینجمنٹ نیست، انتظامی حوالہ، تو بازیں چیزاں ما ڈالچار کت کنیں، اے بابت ما گیشیں جست کنیں۔ وجہ انچو کہ ڈاکٹر محمد شریف بزدار صاحب، اے شعبہ وانگ ءِ حوالہ چی وڑیں اسکوپ استیں، مطلب اسکالرشپ ءِ حوالہ یا بلوچستان ءِ حوالہ منی ہیالاں زرعی کالج مرچی یونیورسٹی بوتا، بلیلی و پدا منی ہیالاں پنجگور ہم زرعی کالج ہم اعلان بوتا۔ جی۔ و بلوچستان ءِ حوالہ پاکستان سطح ٹنڈو جام ہیں، پشاور ہیں، فیصل آباد ہیں، بعض شہراں چے وڑا بلوچستان ءِ ورناہانی حوالہ اے نیمگا وانگ ءِ حسابا آنی ایڈمیشن و داخلہ بہ بی یا آنی واسطہ وانگا چہ بعد روزگار وسیلہ، اے بابت شرپ دار سرپدی دے۔ جی۔ جی، واجہ، ایگریکلچر ءِ باز وسیع سبجیکٹ ہے، باز مزیں سکوپ ہے نی۔ ما چونکہ دیکھا اسکوپ ءَ فائدہ چیزی رہی، ما ہما روایتی مئے آبا و اجداد ءِ ایگریکلچر کستے ما دیکھا ہما یا کھنو۔ تو چائنا تا برو کلکا امریکہ، باز جدید ہیں زراعت تکنیک ہے۔ تو اج کل تو ٹنل فارمنگ استو سسٹم استو پوجتو، ورٹیکل فارمنگ، تو ما تنخا بلائے پھداروں۔ ایگریکلچر سبجیکٹ والا مئے بلوچستان شید دولت واحد ایگریکلچر کالج ہمیدا ایگریکلچر بیگو، باقی ادارہ بلائے کمیں وقت بیتو نی کھلسگو۔ تو اگر تھو پاکستان آگیں تو ہر ڈسٹرکٹ لیول چکا یک یونیورسٹی ٹائیں کرو ایگریکلچر ہے۔ جی۔ تو ایگریکلچر سبجیکٹ باز مزیں کاری ہیں۔ تو مئے گورا اللہ پاک الحمدللہ چیاریں بار موسم داتگوں، مئے مٹی باز زرخیزیں مٹی ہے، جی۔ فرٹائل ہے، ما ہر کیں شے کشوں الحمدللہ، آئی ہما شے بھی۔ تو مئے کھجور، تو مئے ایپل، سیب، کلات ہے، علاقہ ہے، بدے گا بلوچستان ہے۔ لیکن مئے زمیندارا کمڑا آہیا اویئرنس ہے ضرورت ہے۔ جی۔ تو پیکنگ مئے شے صحیح گا چی بیگنے، انٹرنیشنل مارکیٹ نے مئے چی بیگنے۔ تو اج کل تو جدیدیں دور ہیں، I T دور ہیں۔ تو مئے زمیندار نے ما اگر اویئرنس بھی، اگر ڈائریکٹ تی آنشیانی مارکیٹنگ کھاں، تو مئے خیال ءَ مئے ذائقہ، مئے شے کوالٹی دنیا ءِ گوں کوالٹی ءَ گوں کمپیٹ کھاں۔ مئے پروڈکٹ گھٹ چی نہ سے کسا۔ جی۔ مئے باز زبردست ایگریکلچر ہے۔ مئے زمیندار بلائے محنتی ہیں، باز محنت کھاں اور مئے زمین باز زرخیز ہیں۔ جی، جی۔ لیکن مئے نیما گیپ، ما جہاں تک زاناں، ما مارکیٹنگ مئے سست ہیں۔ ہاں۔ مئے مارکیٹنگ آن لیول چکا بیگنے، ما ورلڈ چکا مئے درآمد چی بیگنے، مئے ایکسپورٹ چی بیگنے، ما میدا لوکل مارکیٹ آفتی کا رشک کو۔ جی۔ تو یہ سیزن ایک ہے، شاگندے ٹماٹر ہیں یا تھوم ہیں، پیاز ہیں، تو 100 روپیہ، 50 روپیہ کلو حساب بھا بیگے۔ تو زمیندار آشے در کفتا است تو پتا تو گندے ہما 150، 200 روپیہ کلو بھا بیگے۔ حالانکہ زمیندار ہمیشہ نقصان نے مارے۔ تو مت ہمیں سمجھاں ایشی ءِ مزن وجہ کستے میں مڈل مین کستے نیامگی مرد۔ تو زمیندار ہمائی گو نکش وش کسی اور آ فائدہ نے مارے۔ ایر کے چینل جوڑتے ہیں کہ زمیندار ڈائریکٹ تی مارکیٹنگ سے ورلڈ لیول چکا انٹرنیشنلی۔ تو اج کل ڈیجیٹل دور نے میں کوئی مسئلہ چی نہیں، کمپنی ہفتی رجسٹرڈ کس کا، مزن کارے کس کا۔ اور ایڈمیشن نی حوالہ شا گالوار کتو گپ کتو، ما بلوچستان ایگریکلچر کالج کوئٹہ ہیڈ کوارٹر نے مرو، مئے گورا دیکھا پی ایچ ڈی ما سٹارٹ نہ کتو۔ لسبیلہ یونیورسٹی چی باز کمیں سٹارٹ کتگارے، شاید یک دو ڈپارٹمنٹ تھی، لیکن ایگریکلچر 17 18 سبجیکٹ ہوں، باقی ہچ سبجیکٹ نے مئے پی ایچ ڈی چی بھی نے۔ ہمیں واسطہ نا ریسرچ مزیں گیپ ہے، اسکالرانی مزیں گیپ ہے، اور مزیں کارے ضرورت ہے، دائیں کا باز مزیں کارے ضرورت ہے کہ ما ادا کارا کنو۔ اسپیشلی آف حوالہ، تو آف ہے، مئے گورا آف اگر دیہاتا گندے، پہاڑی علاقہ تا گندے، ادا آف ہست ہیں، لیکن زمیندار خور صحیح گا چی استعمال کنگ نہیں، نہیں، مس یوز کنگ نہیں۔ شاید سے علاوہ اج کل مر موسمیاتی تبدیلی نہیں، مزیں سامنا ہے، موسم اولی سرت کنیو، تو ایشانی چکا مزیں کارے کنگ ضرورت ہے۔ مئے زمیندار گورا اویئرنس نیست ہے، معلومات نیست ہے کہ موسمیاتی تبدیلی چی ہو۔ آہی ذہن میں ہمیشہ کہ موسمیاتی تبدیلی شاید موسم گرم بیگا گوشو۔ حالانکہ موسم ایڈوانو ہے۔ کوئی بھی ایر کہ انسرٹینٹی صورتحال بھی، کوئی چیز کلک دیما چھ بیس بھی، ایشی ما موسمیاتی تبدیلی شو۔ اور موسمیاتی تبدیلی انچکا مزیں کارے ضرورت ہیں اور ادا ایم ایس سی ضرورت ہے، ریسرچ ضرورت ہے۔ مئے بلوچستان نے مدیں کہ ہچ چیرگیں سبجیکٹ چینے کہ موسمیاتی تبدیلی نی چکا کارا کنگے۔ جی، باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، ہر نیمگا بچارے مئے کرا اڑ جنجال ہستاں، مارکیٹنگ بھی، پرچہ کہ ہما چیز کہ پیدا بھی، ہما کشت و کشار، ہما ڈگارا جی، تو لازم آئی مزنیں خرچہ بھی، توم خرچہ بھی یا آبپاشی حوالہ بھی یا ہما کہ کشارکار و آئی مردم کہ کار کن تو آہانی مزد و معاوضہ بھی۔ نو مارکیٹ نیادی نہ بوگ یا پدا سہولت و آسراتی نہ بوگ کہ بلوچستان توکا، بلوچستان ہر ڈسٹرکٹ چہ دومی شہرا چہ دور آں، دور پاند آں، تو اودا ہما سامان، ہما چیز کہ پروڈکشن باں، پیداوار باں، پیماز بباں، یا کٹگ بباں یا بازیں دگہ کشت و کشاری چیز باں، آہانی برگ واسطہ اڑ و جنجال ہستیں، روڈ نیستیں، شادگ نیستیں، و پدا مارکیٹ معاملات ہستاں، تو ہر نیمگا اڑ و جنجال ہستیں۔ بلے اگاں ما بچاریں قدرت ءَ یا اللہ ءَ بلوچستان ءَ ہر وڑیں موسم داتا، ہر وڑیں کشت و کشار اوزار داتا، بلے شرط اش کہ حکومت، سرکار اے نیمگا گیشاں چہ گیش دلگوش بداں۔ آپ ءِ کمی ءِ واسطہ ہم ہر سال ہور بمباں، بلے مئے کرا آپ ڈیماں برنت، و ڈیم برنت و مردماں نقصان و تکلیف دیاں۔ تو ہمے وڑا چارگ بی کہ اے ہم یک بلائیں تکلیف دہ معاملاتے کہ ما ڈیم جوڑ کنگ ءِ کوشش بکنیں ریاست، و ڈیماں مضبوط کنگ ءِ کوشش بکنیں تاکہ ڈیمانی آپ چہ ایدگہ مردماں برساں۔ تو اے بابت ءَ الما مارا چارگ کپی کہ ما چہ وڑیں کار بکنیں۔ واجہ شاہوانی صاحب، مئے پروڈیوسر بلوچ خان جمالدینی ہم جستا ایں کہ بلوچستان توکا زراعت ءِ ہر نیمگا پچا موسم است، سردی موسم ءِ، سردی ءِ میوگ استن، جی۔ گرماگ حسابا نائیں، ارماگیں، جی۔ دگہ بازیں سہولت استن۔ و سندھ ایریا توکا دگہ کشت و کشاری جی۔ بھی ہر نیمگا بلوچستان حسابا اگاں تو بچارے مزنیں ایگریکلچر ءِ اسکوپ استیں یا کہ آئی پیداواری حوالہ۔ پروڈکشن بلے استیں۔ ہنگا مئے دہکان، مئے کشارکار بزگیں، آئی واسطہ آوڑیں معاملات نیستیں، تو اے بابت چی وڑ گندے؟ سر، مچا مزنیں مسئلہ یہ ہے نا کہ فارمر ڈائریکٹ گوں ایگریکلچر آفیسر وتی لنک جوڑ نہ۔ اگر موسٹلی ہمیں بج ہستے، توم ہستے، چی ہستے نا، یہ آفیس اندر اویلیبل ہیں۔ ہاں۔ جسٹ آ دب ایشاں ڈرائیگی انت، آ دب وتی ناماں رجسٹر کنگی انت۔ نون اے بار لاسٹ ویک ءَ دو سئے سنگت گوما حال احوال کو کہ بھئی ہمارا نصیر آباد بیلٹ ءَ کہ بھئی بج وغیرہ توم ضرورت ہستے، وتی کشت کشار خاطر ان چے گلہ سیزن سوئنگ ٹائم ہے۔ تو موسٹلی ایشان مردمان راستان۔ اے نون اے بازی کہ آپ آتا سیلاب بوتگ، مزن ایریا افیکٹ بوت چیشی، تو لیکن ایگریکلچر ڈپارٹمنٹ اویلیبل اتت تو۔ لیکن مخلوق، چے ہمیں دہکان ہے، ہمیں پریشانی است، ایشانی ایکسیس نہیں آت دسکان۔ ایکسیس بھی تو پریشانی، نون ہمیں شمئے بیلٹ ماشاءاللہ کوٹگ ءَ گندئے دشت ءَ مشہوریں کوٹگ ءَ۔ لیکن آئی کہ است چو کراچی ءَ سر کنگ۔ اے مزنیں چے گیپ است ادا۔ نون اگاں ما، فار ایگزامپل، اگاں چے کننے، ہارٹیکلچر کراپس کہ کجام ویجیٹیبلز ہیں نا، اے لسبیلا بھی، ایک شے اتل ابھی بندر کن، اے ڈائریکٹ مارکیٹ ءَ سر بوت کنت کراچی ءَ۔ تو ایشاں زیادہ فائدہ بھی۔ بنسبت ہما مردماں کہ کجام خضدار ءَ کنگ ءَ انت، وڈ ءَ کنگ ءَ، اے تانکہ سر بیادا تو ایشی مارکیٹ ویلیو کپی، ہمے وجہ ایشان کمی فائدہ نہ بیگ ءَ۔ و آ موسٹلی آ ایریا نون مروچی باندا مزنیں اسکوپ رہگ ءَ انت چہ بی ٹی کاٹن ءِ سرا آرگینک، ہمے کہ کاٹن است ہمیشی سرا خضدار ہم دیما رہگ ءَ انت، ماشاءاللہ ٹاپ ءِ سرا رہگ ءَ انت۔ آ دا شبنم کم کپی تو چو رنگی چو جوان بھی ہمارے حساب ہم فائدہ زیادہ بے۔ یہ نوشکے بیلٹ ہم ماشاءاللہ ایدا جوان بے چے بیگ ءَ انت، کاٹن جوان پروڈکشن رہگ ءَ انت۔ تی لسبیلا ہمے جوان، اے بارکھان کوہلو آدر لاسٹ ٹائم کلائمیٹ چینج بوت، ہمے ادا کم افیکٹ بوت، لیکن دوبارہ ہم فائدہ۔ اوورآل پاکستان ءَ شموچاں زیادہ آرگینک کاٹن سے فائدہ زورگ ءَ بلوچستان زورگ ءَ۔ جی ہاں، ماشاءاللہ۔ جی شرپداراں، واجہ شاہوانی صاحب، پروفیسر گپا تو اے علما بازیں معاملات استاں، تو اے نیمگا بایدیں سرکاری حوالہ کوشش کنگ بی و چارگ باں تو اشانی حوالہ بازیں تبدیلی آرگ بوت کن۔ تو گورنمنٹ سرکار ہمت بکن کہ پرچہ کہ اے درائیں کار گونڈیں کار نہ، اے مردم وتی وسا ہچ کت نہ کن، اے درو سرکار بکنن یا ادارہ بکنن، تو اے معاملات الما چارگ کپن۔ واجہ پروفیسر ڈاکٹر محمد شریف بزدار صاحب، ایگریکلچر انچو کہ تو کو باز سبجیکٹ آں، فیلڈ وسیع آں۔ تو مجموعی طور آئی انٹروڈکشن چون تو کنتے کنے کہ ما کم از کم مئے شرفدار بزاراں یا ہما مات و پت وتی چکاں ایگریکلچر وائنہ لوٹاں یا شروعات جنرل سبجیکٹ آں پدا اسپیشلائز آں، تو ای بابت مئے شرفدار سرپدی بی۔ ایگریکلچر ظاہر کار ہے، اصل میں 4 سال پروگرام ہے، بی ایس۔ بی ایس، 4 سال۔ ایف ایس سی آ، ایف ایس سی آ 12می کا رندا، 12می بلا سائنس پڑھتگا بی، شاہی رندا میں گڑا داخلہ باں۔ اور آج کل ایڈمیشن ہے، کتری میرٹ میں گڑا سخت ہیں، چونکہ جاب بلائے نہیں، کمپٹیشن سخت ہیں، بے واسطہ نا شی بھرا کہ میں ایڈمیشن با اناؤنس کتگوں، تقریباً 1500 آدمی میں گڑا ایڈمیشن اسٹوڈنٹ اپلائی کتو۔ تو 4 سال نے ما 2 سال میں جنرل ہیں سبجیکٹ بھی انمو۔ ما جنرل ہیں ایگریکلچر بارہ نے ما ڈسوں۔ تو مختلف بیماریانی پلانٹ ءِ بارہ نے ما مختلف انسیکٹوں، پیسٹوں، کیڑا مکوڑانی آنی کنٹرول کنگ واسطہ نا زمین گئے فرٹیلیٹی کستے آہی بارہ نے ما پڑھائنو۔ تو جنرل سبجیکٹوں سائیں اچھے پدا رندا تو گڈا 2 سال اسپیشلائزیشن کلاسوں۔ تو ما ادا زرعی کالج ما تقریباً ہشت نو سبجیکٹ میں گراستوں ما فرق نگوں۔ آہنی نے ما ایگرانومی ہے، سوائل سائنس ہے، پلانٹ بریڈنگ ہے، پلانٹ پیتھالوجی ہے، مختلف سبجیکٹوں، ہر سبجیکٹ وتی اسکوپ ہے۔ اور ایشانی اسکوپ ٹھیک ٹھاک ہی گاست ہے۔ چونکہ ما نی وا پروفیسر سوائل سائنس ہے، میں اس طرح سوائل سائنس ما گندا، میں بلوچستان نے مدیں کمزیں گیپ ہے۔ میں زمیندار چوچی کلیں کہ ما اگر یوریا کھاد دا وتی زمین کا دگاں، میں زمین کا ریکوائرمنٹ چکریں۔ دکھتا کہ ما زمین کا ٹیسٹ نہ کنو، مار پتہ نہیں میں زمین نے ما آلریڈی چکر یوریا است ہے، نائٹروجن چکریں، فاسفورس چکریں، پوٹاشیم چکریں، ہمیرگا مائیکرو نیوٹرینٹوں، تو ای کل انانی بارہ ما ادا پڑھائنو، ادا ڈسوں۔ تو میں زمیندارا لیبارٹری ہے کوئی چیکل ہے، کوئی انالیسس چین کھنائنی۔ تو آ بوری زیری یوریا اپلائی کھاں یا فاسفورس زیری دا۔ ایون کہ میں دائیں کھا دیہاتی علاقہ ہر کے کستوں کھوہا میں زمیندار یا یوریا گو نکھا واقف ہیں یا ڈی اے پی یا۔ شاہی سے علاوہ کھڑدے تھی دیر کے استوں چو مائیکرو نیوٹرینٹ بائی یا شو۔ آہنی دھمکریں اہمیت ہے۔ میخر جوائنو چوک یوریا ہے۔ لیکن میں زمیندار واقف نہ، میں زمیندار پتہ نہ۔ ہمیرگا پوٹاشیم ہے۔ پوٹاشیم زمین واسطہ بہت ضروری ہے، پلانٹ واسطہ ضروری ہے، لیکن میں زمیندار خورا چیکل ہے۔ تو میں کنزرویشن بارہ نے بعد باز مزیں گیپ ہے۔ سن 50 سے پیشہ سائل کنزرویشن ہیڈ کوارٹر کستو کوئٹہ آرو۔ لیکن میں نا اے گلوارا نہ پتہ نیست کہ پچے شپدا بند بیسو، میں گرا سائل کنزرویشن چکا کوئی کار چی بی نہ، ڈپارٹمنٹ بند بیسو اور نی ایشنی ڈائریکٹریٹ کستے راولپنڈی آ رہے۔ اور میں باز سنگتے مردمے ہو، آئی منا گوشتو میں دائیں کھا کو لنک کو کوئٹہ آرو، آ وقت میں آفس مودارو۔ تے ہمیرگا سوائل سروے ہیں، فرٹیلیٹی ہیں، ایشانی تے بالکل میں گرا مردم نیست ہیں۔ سوائل فزکس ہیں۔ تے باز وسیع ہیں سبجیکٹ ہوں، باز وسیع ہیں کار ہیں۔ تے باز مزیں گیپی ہیں۔ ما نی نوخی ریسنٹلی ایک کالج بوت کو پنجگورا۔ تو میں پروگرام میں اودا اسٹارٹ بوتا کلاس؟ او ایڈمیشن ما اناؤنس کتگوں۔ اور انفراسٹرکچر جوڑے کے انشاءاللہ سے ایڈمیشن اسٹارٹ بو۔ اور جوائیں صحیح نے۔ انشاءاللہ آئیا کو پنجگور ترقی کا، پنجگور کو دیما کھا۔ اور ایجوکیشن حوالہ باز جوان ہے کہ جہاں دیما کھا۔ ایجوکیشن ءِ مقصد اے نہ کہ صرف میں اسٹوڈنٹ ما پڑھائینو، ما ہیا صرف تھیوریٹیکلی پڑھائینو، ما ہیا پریکٹیکلی سیکالو۔ ما ہیا ڈسوں کہ سائل سائنس ءِ اگر سبجیکٹ ہوں، ہیا ٹیسٹ چنڈو بوں، میں فصلوں، آف ءِ چکا ریکوائرمنٹ نوخیں، ما اگر ورائٹی کاروں، آئی واسطہ نہ چے کار بیگی ہیں۔ تو میں سائنس والا، ریسرچ والا دیکھا، باز مزیں گیپ ہے، باز مزیں شے ضرورت ہے۔ جی واجہ۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، سائنسی حساب ءَ واقعی ترقی لوٹی، پولکاری لوٹی، زراعت ءِ حوالہ ءَ، پرچہ کہ دنیا ءِ توکا نظریہ، خیال یا نوکیں ٹیکنیک و میتھڈ دیما کہ کاں، تو آہانی درستانی بنیاد گوں ریسرچ ءَ ایں، گوں پولکاری ءَ ایں۔ تو دنیا ءِ توکا ہر شعبہ کہ دیمروئی کتا، آئی ءِ بنیاد ہم گوں ریسرچ و پولکاری ءَ بوتا۔